بنجاہی سرکار ءِ نیمگا 20 گریب ترین ضلعانی واسطہ 5 سالی ترقیاتی منصوبہ ءِ بندات کنگ بوتگ۔ زانگ بیت کہ اے گریب ترین ضلعانی ترقیاتی کار ءِ باقاعدہ بندات کنگ بوتگ ءُ سنٹرل ڈیولپمنٹ ورکنگ پارٹی ءَ اے پروگرام ایکنگ ءَ دیم دیگ بوتگ۔ گوشگ بیت کہ اے منصوبہ ءِ اولی فیز ءَ آؤکیں ہرچ ءَ 40 ارب ءِ کساس ءَ انت ءُ منصوبہ 50 50 درسد بنجاہی ءُ صوبائی سرکار ءِ ہمگرنچی تاوان ءَ چہ سرجم بیت۔ پلاننگ کمیشن ءِ ردا گوشگ بیت کہ پاکستان ءِ اقتصادی تاریخ ءِ تہا اولی رند انت کہ بنجاہی سرکار گریب ترین ضلعانی ترقیاتی کار بوگا انت۔ زانگ بیت کہ گریب ترین ضلعانی لسٹ ملٹی پارٹی انڈیکس اسکور ءِ درگت ءَ کنگ بوتگ ءُ گریب ترین ضلعانی تہا بلوچستان ءِ 11 ضلع، سندھ ءِ پنچ، خیبر پختونخوا ءِ سے ءُ پنجاب ءِ یک ضلعے ہوار انت۔ وش نیوز، کراچی۔